اے علاقہ اوزمان ہے، ادا باگلی سائیندانی اوتاک ءِ محفل بیگا، خاص کر باگلی بچ سیر دافتا کانڈا، شادہ خوشی مرشی دا محفل بیگا ہے۔ شاہزادہ سیر دافتا کانڈا مجالسہ کرمو مرشی محفل ہے۔ تاریخ ہے سن 2021، سال چارمی مہینہ، 10 تاریخ، ٹیم اتکو شوے 10 بجہ محفل بیگا ہے۔ سنگتاں دا فرمائش دا وڈرا، سیلات بازار دا فرمائش ہے، بخت علی سائیندانی فرمائش ہے۔ خاص کر میں گھوٹ شاہزادہ فرمائش ہے، نصر اللہ بزدار بازار دا فرمائش ہے۔ یکے دا سنی اقبال بزدار فرمائش بازار بعد محفلہ موجود ہیں۔ جلال خان بزدار۔ جلال بزدار فرمائش بازار بعد۔ برکت ہے۔ برہان بزدار فرمائش بازار بعد۔ برکت ہے، لال خان ہے۔ وڈرا برکت فرمائش بازار بعد۔ وڈرا برکت دوسانی فرمائش ہے۔ لال محمد خان ہے۔ لال احمد بازار با فرمائش ہے۔ تاج محمد خان ہے۔ ارشو نوسانی فرمائش ہے۔ وڈرا گھلو ہے فرمائش ہے۔ وڈرا گھلو ہے بازار با فرمائش ہے۔ وڈرا محمد بن فرمائش ہے۔ سورڑ صاحب رہنے۔ محمد امین موندرانی۔ محمد امین موندرانی ہے بازار با فرمائش ہے۔ شیر کو فرمائش بازار با۔ مائنا واڑ سے جڑا ہوا۔ جوکر خان فرمائش بازار با۔ الہو سیٹھ فرمائش بازار با۔ فرمائش ہے۔ علم خان فرمائش بازار با۔ بشیر فرمائش بازار با۔ ادا سرپرست فرمائش بازار با۔ وڈرا تاجا فرمائش نہیں۔ علی جان بازار با فرمائش۔ وڈرا تاجا فرمائش۔ وڈرا تاجا فرمائش بازار با۔ احمد علی فرمائش۔ تھنگلونی داستان ہمیش، عالمی و تنگی دلانی ما پر کو ریلا گندانو، تلے گوشیا تجری سونا وزاتا، تیاں گالے دو، تاگانی بازیانی۔ نہیں پیے گا۔ مکنے۔ کھلا جی نے۔ کھلا نہیں۔ او آستے۔ آستے، آستے۔ آستے، آستے، 2 منٹ کر، 1 منٹ۔ ہاں، ویڈیو بنا دے ایسا۔ اسے بنا دے، دادا یہ۔